سلام سلام فتواتن كبراتن تخاتاتل لمون كم تلمدوز محارة ميديا حدشتن وانا وزنور حبريتات حاويرنا خنكاتاتل نواخم حيزلكم مسئلخو كواتم حدد ما برزينا اوني قبا كبار وسايت وصلة بهوات بتقرأي كل الأديسنا أسقرامي بوليتيكا تكوسات أقرشتوان وصلنا حوحات دقاف ركبو كابيني ممحدار زباد دبوب تقرأيتي بمغلا كوميتي حوحات بخالي حبريتا جنرال تادس ورد نعمرار حوحات السراويت النمسار من قصقات جميرهم توحيلو ويناي مخلطة حيلي إخا ويسأر مخلطة ويوغن هزبي إخا ويسأر هزبي إخا إيجابان إيرتران حويسنا أسمع تقدمي نقرأك على غناي وشتي أنا عباي هاجر نمسرتين بالله زياتهم من قالوتنا ونايل معات مدونا حبيرنا هنكاتاتلينا قدمي قلنا زي channel زي مزحتكم سبسكرايب زغوركم تريزر لكم الناس سبسكرايب مقارنا زي channel زي بيتسب مهان تقوليكم من زي فيديو زخعا لايك مقار جمرو سناي مكتتال اسكي كما جمر فيديونا خوننا ايرتراويان بزا فيديو زي كومنت كتو يداليكم موغس حاوناكم زي سكرين تريوز لهم مزحتكم تفلتوا ويهم ايرتران ايثيوبيان بحدا خونا لون ايرترا تبهل هاجر كتول يولاني يوللس كحبيرنا نكاتاتل أسمع تقدمي نقرأك على غناي وشتي أنا عباي هاجر نمسرتين بالله إيجابان إيرتران حويسنا عباي هاجر زي تدفر هاجر كمزا أمريكا 5 ستيت كوين اندلو وايد بالله مجمرها ترد علي عباي هاجر نقبرع بقى نعسب بعد ما إلنا خنطافا أيقونان عباي دي تفرح هاجر نمسرد أنا على ما تاريخكم أمثيل كه تفلالي نيران عبايت هاجرات كوينان يقصر اللوا فيتنام جيرمن حبرات عرب يمن تنزانيا إذا تفلالي نيران ما أخذ المعد بتنيران أب حدا مثل دي فرح هاجرات حيالات كوينان طالعنا بعلاون كومو هنا مالتي أمريكا هي ومسكرنا أمريكا بإنجليز كوت جزء نيران حججن ماني دفرنا أمريكا 5 ستيت هذا كنا منور له أرزقو سبانيش على ولد زاربو ناي مكسيكو إذا دلنا يقع تكساسكو مس مكسيكو بحري هذا نيران حججن ناي من كنا ناي يونايتد ستيتس يونايتد حبيرن 5 كنا ماني دفر حجنا أمريكا من جمرت أنا بعين ربح يسبت أنا تداريبه إثيوبيا إيرترا نعسب كنقول كنشوفها شوف كنبرا يكونن عباي هاجر مسريتنا ولدنا نقصل نمبر بحري أملاخ دفترة نسبي فتيروه سلازي نبحر نقول كنشوفها شوف كنموت يكونن كلتنا هزبي هذا هزبينا نقلقللو نمبر موت نترفو وقع نترفو عباي هاجر مسريتنا سلاويت هاجر نكون أفريقيا ستفرحت هاجر نمسرت قدامي بعين الربح لتموتها حزن نحكي بعين ربحة أنا تدربه بعين ربحة زي تدفر هاجر نمسرت هزبي إثيوبيا ننبرونا لنا هنا تواسيبنا هنا عباي هاجر نمسرت أنا زغل لكم هو أنا هنا ركع قال سوات إثيوبيا ويمسلم أنا إثيوبيا لكم كون إيرترا ويحنا ركع ولا حد أبي إثيوبيا يبلي فسرايا دولت بندا بوي عرضة بندا دي عد قول منهم دفر حيبلي إيرترا ويانا ولا حنتي أبي إثيوبيا ولا حنتي يبلي جن رأيه مش أبزع عالم تاي نبرة لهانا أمريكا منهم زي قبرت لا ينبرون له هردي حنت عباي هاجر زي تدفر كوينا مالك أنا أجابه خليني مرأة أنا عباي هاجر عجب بعين السمعان صرت أودان أنا بعين ربحي عباي هاجر مسريتنا زي تدفر هاجر غيرنا سدت ود سدت هتريفنا إذا عسب كلتين عندها تتكلمنا بقطة بقول حيال هاجر هون بلا لهم كم كان أي مرجع هذا نسخوه مزيوم هزبي كنت أما يكوننا بخينا كاب كوينات نقلنا تريفنا عباي هاجر مسرت بعين كلاي مالك زعما يجن بعين ربحي أنا رأي سلطنة بعين ربحي عباي هاجر مسريتنا تردي خان سلطنة ولدنا نقصل سلام غيرنا نبه اسكاوز ጉዳይ እዚ ኤርትራውያን ድሕር ዳሃር ሊኹም ኣብ ኮሜንት እስከ ሓሳብኩም ኣካፍሉና ካብዚ ምቕፃል ከዓ ኣብ ትግራይ ከቢድ ወጥሪ እዩ ነጊሱ ዘሎ ምክንያቱ ሕወሓት ንግዝያዊ መንግስቲ ትግራይ ወይ ከዓ ንሽመት ታደሰ ወረደ ኣይንቕበሎን ኢሎም ኣብ ኣክሱም ዘካየድዎ ኣኼባ ገሊፆም ኣለዉ ኣብዚ ኣኼባ እውን ብዙሓት ነገራት ተላዒሎም ኣለዉ እስከዛ ቪድዮ ሓቢርና ንከታተል ካውንስል ሓይልታት መኸተት ትግራይ ንክልተ መዓልቲ ዘካየዱ ዘተዛዚሙ እቲ ኣኼባ ዓበይቲ ውሳነታት ብምትሕላፍ ተዛዚሙ ተባሂሉ ብኻሊእ ሓበሬታ ጀነራል ታደሰ ወረደ ንኣመራርሓ ሕወሓትን ሰራዊትን ንምእሳር ምንቅስቃስ ጀሚሮም ተባሂሉ ካብ 9 ሚያዝያ 2018 ዓመተ ምህረት ጀሚሩ ንክልተ መዓልቲ ኣብ ከተማ ኣክሱም ኣኼቡ ዘካየደ እቲ ካውንስል ብቐንዱ ኣብ 3 ጉዳያት ዘተኮረ ከም ዝነበረ ዝረኸብናዮ ሓበሬታ የመልክት እቲ ፈላማይ ኣጀንዳ ህዝቢ ትግራይ ከመይ
ከመይን ዋዕሉ ይከላኸል ዝብል እዩ ስርዓት ብልጽግና ንትግራይ ዳግም ወሪሩ ኣብቲ ቅድሚ 3 ዓመታት ዘይወድኦ ገበን ጆኖሳይድ ንምቕጻል ብኩሉ ኣንፈት ሰራዊቱ ናብ ወሰን ትግራይ ካብ ዘጸገ ኣስታት 4 ተዋርሕ ተቖጺሮም ኣለዉ ካብ ሰራዊትን ጋዕገል ጠምኒ ብተወሳኺ ኩሎም ዓይነታት ግልጋሎት ብምዕጻው ህዝቢ ብጥሜትን ሕማምን ንኽጸንት ብፍላይ ካብ ዝሓለፉ 2 ተዋርሕ ጀሚሩ ኣጠናኺሩ ቀጺሉ ተባሂሉ ብመሰረት እዚ ስርዓት ብልጽግና ኣብ ዝኾነ እዋን ኣብ ልዕሊ ትግራይ ወራር ምክያዱ ከም ዘይተርፎ ዝደምደመ እቲ ካውንስል ሓይልታት መኸተም ካብዚ ሓደገኛ ኩናት ከመይ ንባዕሉ ክከላኸል ይኽእል ዝብል ብሰፊሑ ዝተዘተየሉ ዛዕባ ከም ዝኾነ ተፈሊጡ ኣሎ ህዝቢ ትግራይ ዝጅምሮ ኩናት ይኹን ዝፍጽሞ ወራር የለን ይኹን በር ብልጽግና ንሰፊሕ ወራር ይዳለሎም ብዓብዩ ድማ ህዝቢ ይጠፍእ ኣሎ በቲ ሕዚ ዘለዎ ዝተዓጽወ መንገዲ ክቕጽል ስለ ዘይኽእል ንባዕሉ ክከላኸል ዝኽእለሉ ኣንፈት ድማ ኣቐሚጡ ተባሂሉ ውዕሊ ፕሪቶርያ ዝምልከት እቲ ካልኣይ በቲ ካውንስል ዝተገምገመ ዓብዪ ኣጀንዳ እንትትከውን መንግስቲ ፌደራል ነቲ ውዕሊ ብዕሊ ኣፍሪስዎ እዩ ቅድሚ ሕዚ ብድሮን ከይተረፈ ዝፈጸሞም ደብደባትን ትንኮያታትን ከም ዘለዉ ኮይኖም ሕዚ ድማ በይናዊ ምንዋሕ ስልጣን ብምፍጻም ነቲ ውዕሊ ከም ዘፍረሶ እዩ ተገምጊሙ ስለዝኾነ ትግራይ ንበይና ውዕሊ ፕሪቶርያ እናበለት ክትዝምር ግዝኣታ ንሓዋር ክህገር ህዝባ ክጠፍእ ከም ዘይግባእ ክሳብ ሕዚ ዝተጸመመቶ ካብ መጠን ላዕሊ ምዃኑን ብምግምጋም ካብ ድሕሪ ሕዚ ንዝፈረሰ ውዕሊ እናማዓደኻ ዝመጽእ ለውጢ ከም ዘየለ ኣብ መደምደምታ በፂሑ ተባሂሉ በመሰረት እዚ እቲ ብመንግስቲ ፌደራል ጥራሕ ስልጣኑ ዝተናውሐሉ ጊዜያዊ ምምሕዳር ቅቡልነት ከም ዘይብሉ ዝወሰነ ካውንስል ሓይልታት መኸተ ትግራይ መንግስቲ ኣልቦ ኮይንካ ምቕጻል ስለዘይከኣል ድማ ኣብ 2012 ዓ.ም ዝተመረጸ ኣብያተ ምኽሪ ናብ ቦተን ንኽምለሳ ብማእኸላዊ ኮሚቴ ዝተወሰነ ውሳነ ሙሉእ ብሙሉእ ተቐቢልዎም ሕዚ ዘሎ ዘይሕጋዊ ጊዜያዊ ምምሕዳር ፈሪሱ ዝነበረ ስርዓተ መንግስቲ መለስ ክበሃል ከሎ ብዛዕባ ውልቀ ሰባት ምውራድን ምድያብን ከም ዘይኮነ እቲ ካልኣዋይን ሳልሳይን ኣጀንዳ ከም ዝኾነ ዘልዓለ እቲ ካውንስል ቤት ምኽሪ ይሃሉ እቲ ፈጻሚ ግን ኩሎም ብሄራዊ ውድባት ዝሓቆፈ ምምሕዳር ክጣየሽ ትግራይ ግን ብምስሌነ ኣይትምራሕን ዝብል ከም ዝደምደመ ተሓቢሩ ኣሎ ቅድሚ እቲ ካውንስል ማእኸላዊ ኮሚቴ ህወሓት ኣብ ዘካየዶ ናይ 3 መዓልቲ ኣኺባ ነዚ ውሳነ እንትዝውስን 4 ተቃውሞን 2 ድምፀ ተኣቅቦን ከም ዘጋጥሞ ኣብ ናይ ሰበር ዜና አሁን የገባ ከባድ ውሳኔ ተወሰነ በህወሓት በትግራይ ክልል አዲስና አስገራሚ የፖለቲካ ትኩሳት አገርሽቷል። ከቴዲ አፍሮ የሙዚቃ አልበም አጀንዳ እስካሁን አልወጣንም። ሆኖም በጎን ደግሞ የተለያዩ መረጃዎች መጥተዋል። የጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ የትግራይ ጊዜያዊ አስተዳደር ዕድሜ በነጠላ ውሳኔ ማራዘማቸውን ተከትሎ ህወሓት ያልተጠበቀ አጸፋዊ እርምጃ ዛሬ ወስዷል። የፌዴራሉ መንግስት ከኛ እውቅናና ተሳትፎ ውጭ ነው ውሳኔ ያሳለፈው ያለው የህወሓት ማዕከላዊ ኮሚቴም ስለ ሰላም ሲባል ታግደው የነበረውንና ከ6 ዓመት በፊት የተመረጠውን አሮጌውን የትግራይ ክልል ምክር ቤት ዳግም ወደ ስራ እንዲመለስ ወስኗል። ነገሩ እዚህ ላይ አያበቃም። ፓርቲው ሁሉንም አቅም ያካተተ አዲስ የትግራይ መንግስት አስፈጻሚ አካል እንዲቋቋም አቅጣጫ አስቀምጧል። የሚገርመው ደግሞ ህጋዊ እውቅናው በምርጫ ቦርድ የተዘረዘው ህወሓት ነው ይህን ግዙፍ የክልል መዋቅር የሚቀይር ውሳኔ እያሳለፈ ያለው። ይህ የህወሓት ውሳኔ በትግራይ ክልል ሁለት አስተዳደሮችን ፈጥሮም የፕሪቶሪያውን የሰላም ስምምነት ወደ ከፋ አደጋ ይገፋው ይሆን? ተበቲን ካይሎም ሓሲቦም የሚጫወቱ አለው ግዛው ምሕዳር መበተን ይኻዩ መቅተል ይኻዩ ወአምሓርኩ ወፂኦም ሰልፊ ሰሚዕሁም ኮይም ሓቂሩ ቅድም ሁሉ ሰላም መረፃ ይሆነ ዘለና ምርጫና ስፋኑ ይኮ ኢሎሞ ተቃልሰ ህዝባው ኮይኑ እዚ ስርዓት እዚ ተፈንፊኑ እዩ كم حالة تقرأ أنا ذكر هذا اللي هو كنقرأ من قصة مليسة بيت مخرطة مليسو سرعات حقن بتقرأ تخبروا صراحة عديتها تخبر تقرأي وقعتها تخبر تقرأي جيقنا تخبر تقرأي بولو تسفى تكون تقرأي كافتم كهانسو زق على سو حدي زق تحت عليك مالتي زي لما أنا يلو معك مكرانا كوا كي زاربس زي بلعنا يبلعوا منا نتقاتلي ناس كم زغير خايخ علمي خانا ما يفر مالتي نحزب تقراي زي متن رسح تاريخ كن دغمو زي يقبلنا كن صيفو زغبلنا زخو حزب زي نጫወተሉ ግን ይገባል ስለዚህ እርግጠኛ ያነ ሁን ይኹን ትግራዋ ከሙ ይዛሐስ ይለ ይዛሐስ
حزي منم زواج خالي يبلنا منقستنا كمل سلو بيت مخرنا كمل سلو سرعات الحقن كتكللو بتقري مريتنا كنا من سلنا كابزي أوصاي بتأمر تواصلنا نقدر إني أي لا يحس يعني منم تواصلنا كابزي ما أدي شوا سرعة زي مزي تفنفن سرعة خوينا ما أدي شوا تأكلنا الغازول غازلو قتل تخايو ما تهز بالنسخة كاوزي مسألة مثلني بس أنت كتفأك حدا مسارح زغوني بسول نزيك يتسمع بوردا بيت مخرج خبيرها بيوصص مالتي وسينها منقست خاملس دقها أكب نمرت هايلها وداوا خاطن آخر شعو يوم زفرحو خا صلاتها شعو يوم زنبركو صلاتها ولا توم تحشكروا شعو يوم زفرحها جزاهم محدار مبتني خايو مقتلي خايو أبزي عسل خلا معلتي بعرخا كتفر بعرخا وسين خني مالتي سراوي تقرايون أبزي هاك كعسل زلو أي تتراتر يقولك الله من قسنا زملسنا الله معلتي بيت مخرنا زتملسنا معلتي خلا سرعة تحزية خلا وسان حوحات دقاف رخيبو كابيني ممحدار زبا دبوب تقرايتي بماغلا كوميتي حوحات زيت محلالفة بيت مخرن من قسن تقراين نامنو برسول حميم بلسو زبلو سانا بومل دمسي دقفو اتوسانا اوانو تطلبون لعلاو نتزبي الزرقا قصي لهم يوم كل معلومات تقراي بموهاد متى عد تقارو بودا بحيلي نموسان زعلما يؤذو سانزي كساب ورداتاتن طابعتاتن زلوابيات المغري بمتنغار تقبراو كخوني كبلو حابيريو كبسبساب دمسو يانا